لله رب العالمين الصلاة والسلام على حبيبه سيد المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ہے نام نبی دا ہے نام علی دا ہے نام نبی دا اللہ واسطے پوری توجہ ہے نام علی دا جڑے بندے کوئے مٹو ہے نام مٹھے لگ دن وہ بندہ زور راکھے سبحان اللہ ہے نام نبی دا ستے ہوئے بھاگ جگاوے جڑا دکھ دردانو مٹاوے جڑا مشکل وچ کم آوے ہے نام نبی دا جڑا آج اونچا بولے اللہ نے سارے کم آسان کر دے ہے نام علی دا ایک بابا حسن حسین دا ہے سٹیج تو چلے گئے تو وی آگئے سبحان اللہ آپ کوئی سید نہ سٹیج ہے ایک قیامت تک آباد رہا کوئی آئے کوئی چلے گئے لیکن ہون تکڑے تھیوا ہے قبلہ حاجی سجاد سے یہ سٹیج تے جتنی علماء بیٹھے میں سارے نہ نو کراؤ پر میرے اپنے میں سارے این جملے تے جلدہ ہاں ٹھرے آج پورے خرگاہ شریف سبحان اللہ دی دھوم مچے لیکن پہلے سنو بے رنگیاں سوڑا لیا تو سوڑا لیا احساس کر اے ڈاڑا آلہ سوڑے لیکن تھوڑا جہاں ایک کو گھٹ رکھ بے رنگیاں رنگ چڑھ جاندے بے رنگیاں رنگ چڑھ جاندے چلے پاوے عشق تے چولے
سے ماشاءاللہ میں راضی ہوں اللہ راضی ہوئے مسلم شریف حدیث پاک ہے سرکار فرمیدن جنہ لوگاں دجال کو آتے مارنے دجال کو آتے مارنے میں نبی ہونے دے نہ جاننا کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ علماء حق اہل سنت علامہ قاری عبدالغفار سعیدی صاحب آج میرا نام نہیں گرنا آج سید منظور حسین شاہ سے دنا گنتے سید منظور حسین شاہ صاحب ہاتھ چاہو سید منظور حسین شاہ صاحب اور اللہ کرے میرا آکھا من گنن حضور پیر سید ممتاز حسین شاہ صاحب آپ سٹیج جاؤ گے میں تقریر نہیں کرنی تو سٹیج تھے علامہ قاری محمد نواب ایسی سے بابی سٹیج تھے استاد محترم مہربانی کرو میں کچھ چند لفظ پڑھ لو تلے آتے بہ گئے اب سن سو حدیث پاک ختم کہنی تھی نبی سے فرمندن میں انہاں دے والدین کو جاننا میں انہاں دے والدین کو غور پوری دجال آیا کہنی اجا مویا نہیں اجا مارنا لے جائنی 1500 سال پہلے میرے نبی سے دسائے کہ میں انہیں دے نہ جاننا انہیں دے پیو دے نہ جاننا جیڑے گھوڑیاں تے او چڑھتے سفر کرتے آسن انہیں گھوڑیاں دے رنگ کی جاننا سبحان اللہ کدری ہے اتی عمر دراز کیا بات چس بڑسی ایک ٹائم تھوڑا ہے وڈے جوان آئے بیٹھن پڑھنا لے پر چس ہی جملے تے بڑھ ویسی ابا تیدی میری اماں کن تیدی میری وڈی اماں کن آدم علیہ السلام حق المارچ درود دیتا چھوڑی نا نمبر 3 مٹھوالے وہ میاں کھو مٹھوالے میرے نالالا ہے وہ مٹھوالے کھوالے چار نہیں میرا مرشد توڑے جل سے کو رونق بخشے دے رات نہیں توڑا ڈبل حق کے تو سمچا بلا ہے ابا اپن درود آلے ہیں جنا سپیکر کہنا ہن درود ہاں جنا مسجدہ کچھا ہن درود ہاں جنا نمازی ہے کھا درود ہاں درود آج دانی کال دانی پرسو دانی سادے ابے آدم پاک نے محمد دی ذات تے پڑھیا قیامت تک کے درود مصطفیٰ پڑھی دا راسی سبحان اللہ بے شک بے شک بے شک بسم اللہ ایک جملہ دیتے ایک واقعہ پڑھنے او واقعہ میں مٹھو والے کھو تے پڑھایا جنہ نہیں سنیا وہ سنے اے جماعت سنی ودی ہے میں محل سی بھی ہون یہ پڑھتے ہیں میں کچھ چس جو دیں دے آپ کو ایک اشتہار پڑھو نا عرس مبارک لکھا کرے سیرانی کریم سیندہ عرس این گال دے تحت ہکو واقعہ پڑھتا ہاں ٹھر پوسی میری جھولی بریج پوسی تو سب سبحان اللہ پڑھو تے توڑی جھولی بریج سی حاجی انور سے سنیے حضرت سیدنا پیر پٹھان خلیفہ صاحب سبحان اللہ اچھا پیر پٹھان رحمت اللہ تعالیٰ علیہ مارکیٹ بازار اچگن حضور ثانیے مخدوم جعفر قریشی سید ناصر حسین شاہ صاحب اللہ لمبی عمر دیوے ہے اللہ کرے بچنے نال جیو ڈاڑا سونا پڑے ہوئے سبق پیا سنے نا پیر پٹھان بازار چگن ایک ہندو دا پتر آکو ایک کراڑ دا پتر اٹھی کھڑے ہاتھ باتے آدے بھلیاں کو بھلی لائے اور لوگوں پتر کراڑ دائے
किराड़स मां किराड़ीस खानदान किराड़ दा है अल्लाह दे वली दी खातिर उठी ते किबला मुफ्ती मोहम्मद सैयद हामिद रजा से सुना है आखो हाथ जोड़ी खड़े मालूम क्या आखो किराड़ भी अल्लाह दे वलियां दी खातिर उठी खड़े आदे भलियां को भली लाज भलियां को भली लाज आपने खलीफे को पूछे कौन है से किराड़ है आप फरमाया मेरी खातिर क्यों उठ दे सही तोड़ा अदब करे आप उठे ही खड़ते दुआ मंगिए बेनियाजा मेरा मालिका करम नवाजी फरमा ई बंदे को मेरे सोने नबी दे कलमे दी तौफीक दे रोज अदब करे रोज कदर करे चलते चलते एक इो जिया वेला आए आखो मुर्शिद दुकान ते आए वो बंदा नहीं मिलया आपने पूछे वे जवानो एक दुकान दा मालिक कहने गए जिंद जीवे या मर गए या मरण लाहो से लकड़ी भी कट्ठा की खड़न आखो तेल भी आया पे घी भी आया पे इको भाले सन मुर्शिद पाक तवज्जो इको भाले सन आप फरमा सारे खलीफे सारे सज्जन इकट्ठे जुलो और रोज आता भलिया को भली लाज आखो जुलू हलाज तनी भैया अच्छा जेड़ी गाल रात नहीं तोड़ा ते मेरा मुर्शिद थोड़ी जी को खोलो चा रात नहीं तो रात मेरा मुर्शिद सुन दे मैं आपको सुनने दा पिया कोई ना सुने भावे मुर्शिद करीम को सुनने दा पिया मीम जाने ते ऐन जाने जन्नत जाने ते हुसैन जाने अब साथे छड़ा बनाते ज़हरा दे बचड़े दा नौकर बनते जाने ते ऐन जाने जाने ते हुसैन जाने जगत जाने दुनिया की शाही अली दे पुत्रा दी कर ले गदाई जेड़ा पैदल बात ना कर दुआ चाहते आगे सुनो जगत जाने दुनिया की शाही अली दे पुत्रा दी कर ले गदाई जाने सकलैन जाने जन्नत जाने ते हुसैन जाने इश्क मंग ले तू माल मंग ले खाली झोली दे विच लाल मंग ले अल्लाह सैयद जी दा पुत्र काली मौला हुसैन हुसैन दा पुत्र इश्क मंग ले तू माल मंग ले खाली झोली दे विच लाल मंग ले सखी जाने दारैन जाने जन्नत जाने ते हुसैन जाने जन्नत जानिया ते शफ़क़त मैं हानि करूंगा सुनो ये गाल मेरे मोबाइल च भरी पई है प्रोफेसर डॉक्टर खादिम खुर्शीद साहब ने आज 3 मरतबा 3 दफा एदा वड़ा स्कॉलर जेदा पूरी दुनिया च ना है 3 दफा में को दे आज 3 दफा मैं इनमें से बस करे ना हम अदा यो शेर तवल सुभान अल्लाह वो शेर क्या है दुनिया ते शफ़क़त मैं हानि करूंगा करम करे सी हसनैन दी अम्मा करम करे सी हसनैन दी अम्मा साइल जाने ते सैन जाने जन्नत जाने ते हुसैन जाने मेहरबानी से मैं राजी हूं इतनी राजी हूं जो सारा साल सारे साल का ज्यादा सुकून मिलता ही थे पीर पठान
پہنچ گئے کوئی لکڑی کیوں دیں سی سارا بندہ مر گئے انہیں سڑے نے ایک کمرے چچے نے بھالے سن آپ فرمائے میں کو تو ملا دو میں کو تو ملا دو وہ یار روزہ دہا بھلیاں کو بھلی لاج یار نہیں بھامن ڈو ہوا لاج نہ کسی کہنا سارا رواج تالا مار رہے نہیں جلے مروے دے ایڈیاں رگے رگڑتے چامنے بھالے نے بس سکی راڑوں سارا اپنا مذہب ہے تو سن نہیں من سکتے جڑا وڈا کی راڑا نا اٹھی کھڑے وہاں ونجڑ دے ہو مسلمانہ دا پیر ہے ونجڑ دے ہو مسلمانہ دا پیر ہے ساؤنڈ اللہ تو میرا اپنا بھیرا ہے ماشاءاللہ ساؤنڈ اللہ تو میرا اوہ سان صاحب ہی بھیرا منا ساؤنڈ اللہ تو میرا بھیرا ہے پورے علاقے چ میں ہی کو پڑھوینا ہاں ٹھر پہ سوڑا وچت جیوا چڑھے ویلے پیر پٹھان واسطے او یارو تالا کھولے نے پتن نعرہ تکبیر ہاتھ چاہتے نعرہ رازق سوڑے لے جملہ تیرے واسطے کھولے نے لوگو او کافر دا پتر او کرار دا پتر کمب دے ہوئے ہتھا نالا دے بھلیاں کو بھلی سبحان اللہ کیا بات سبحان اللہ انہوں سے توجہ بھلیاں کو بھلی لا حاجی محمد انور سے میرے بڑے بھائی اسلامی قانونی قانون ہے اب آپ توجہ بھلیاں کو بھلی لاج آپ فرمائے نبھامن تا آیا کھڑا کیا بات سبحان اللہ بندے ہاتھ نہ چاہتا میں اچھا ہو گیا آپ کو میں نے مارا کیا نہیں چلا میں نے ہاتھ چلے کیا بات ہے اللہ رنگ لوے بھلیاں کو اے دیکھو انہیں کو میں آکھاں چاہ بھلیاں کو بھلی لاج آدھے وہ سونا تھوڑی جن دیر وقتیاں میں نا چس بئی بڑے دیر کیتی ہے سونا دیر کیتی ہے ذرا جلدیاں میں آؤ اور تکڑے تھوائے جلسے دا ماحول عروج تے پہنچ گئے آنکھو سید ناصر حسین نے محفل کو عروج تے پہنچائے ہر بندہ کوشش تک کریں دے میں کمی بڑھتے انہیں کو سبق کھڑا سنے نا او لوگو پیر پٹھان فرمایا جلدی کر کلمہ پڑھن تیرا کم میں آنکھو سیار کمیں بچاون میرے محمد دا کم ہے اے نام نبی دا اور جا سارے ہاتھی لا دے چھڑا بلا دے اے نام نبی دا اے نام علی دا چھڑا ستے ہوئے بھاگ جگا دے حافظ بشیر احمد توجہ چھڑا ستے ہوئے بھاگ جگا دے چھڑا دکھ درتانو مٹاوے او چھڑا مشکل وچ کم آوے اے نام نبی دا ایک نبی آنا ہے نبی سونا تجھا اس سونے دا وسیعے جڑی ایک رسم وفا دیئے ان دونوں دے گھر تو چلی ہے کوئی اپنی باں کٹاوے کوئی سر نیزے تے سجاوے شری دین نو چلا بچاوے اے نام نبی دا اے نام علی دا جڑا ستے ہوئے بھاگ جگاوے کلمہ پڑھ بھی دے ہر شخص سنا نام کیا پورا حاجی مکھن مکھن ہوندہ چنگا ہے اساں آج کل اپنے ساتھی کو آدھے ہیں بابا بریل اور مرگی نہ کھوائے وہ مکھن چا کھوائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سید منظور حسین شاہ سے آج سائیوال دلو مریداں تقریر تو چکری دعا میں چمک سبحان اللہ اپنا ٹائم ہی میں کن سبحان اللہ آپ اتراج محل سی جلو پہ مریدیں تقریر تو چکری
دعا میں چمک سا پر اللہ دی عزت دی قسمیں آکو حالی بھی لوگ ہیں آل نبی دی خدمت ہے اسا گھنٹہ تقریر کروں ایک پاسے آکو جوان دعا چمنگے رنگ لگ بنگ آکو صدقہ نبی سی صدقہ حضور قبلہ ہاشمی سے سبب دے طور تے میں عالم کانمی مفتی کانمی کئی شاہ کانمی تو آدھا بانی دوالا نوکرم سیدہ بسے کرمیں کہیں اللہ دے ولی دعا چمنگی ہے تے رنگ لگا سبحان اللہ میں حضور سید سجاد سید شاہ سے کاظمی رحمت اللہ علیہ تا مریدہ انہاں دعا دی تھی پر جلدی جلدی جملے پڑھا مقامہ پیر پٹھان پڑھائیں کلمہ سبحان اللہ تو زور سے چاہے تو زور سے چاہے کہنے جیڑا آئے اے بہار تے رونق رسلی پیے ای محفل تے علی دی نظر ہے نبی دی نظر ہے ای محفل تے محکم الدین سیرانی دی نظر ہے حد چاہتے رسمان اللہ صلی اللہ پٹھان پڑھائیں کلمہ اللہ با غلام مجتبہ ویسے شہرت یافتہ خطیب ہے میرا شاگرد میرا پتر میرا بال ہے اے دعا چکرے تھی میں قرآن لگ سی جملہ اتنی میٹھا ہے اگر پورے کھڑے تھی دے استقبال کرو والوی حق ادا کرنا تھی سی لیکن آدھا براولے تھے رہا ہے ان جملے کو سنا ہے پیر پٹھان کلمہ پڑھائیں تے اکھی تے دیتے ہاتھ کیا بات ہے سبحان اللہ سبحان پیر جوڑیں ہاتھ جوڑ بہرین مرشد کریم کو دعا دیوا ہے نوکرانی دا پترہ پیر پٹھان نبی دی رحمت تے مان کرتے فرمائے میاں میں کلمہ پڑھائی میں نا ویڑا پیاں جے لگ ونجے بھا والتو آرے جے بچ ونجے تو محمد مصطفیٰ ہے موت بھی قبول ہے جو ہو عشق مصطفیٰ زندگی فضول ہے ڈرائے گی بھلا کسے یہ راستے کی سختیاں یہ راستے کی سختیاں ڈرائے گی بھلا بسم اللہ یہ سونڈ لیا 100 روپیہ تیرے چلو یہ بیا 100 گھن 200 تیرے نہیں این واسطے دیتم جو بی بی زہرہ پاک دنا دی ویل سبحان اللہ اچھا بسم اللہ میرے مرشد حکم ہے جو جڑا کچھ دو شیر میں آکھاں وہ سید باغلی شاہ سے بیٹھے آدن لیکن میں انہیں دو شیر ہیں چکال مقامہ وڈے جوان ہے بیٹھن لجپال وڈے لجپال ہے بیٹھن ومیاں جنہ دا چہرہ دیکھنی عبادت جنہ دا چہرہ وہ گال کیڑی ہے پیر پٹھان سی فرمائے میں ویندہ پیاں جے 7:30 بجے تا توڑا جے 5 بجے تا پیر پٹھان دے دیرے تے پچھائے سبحان اللہ انہیں پچھایا بھا نہ لگی وہ ملاد تک نہیں منایا میرا آجی کین سی منایا نمازہ کین سی پڑھا وہ آخری ویلے کلمہ پڑھے نبی دے نا دی پاور جیڑا ہون کلمہ پڑھے وہ کتا بھا نہیں لگ دی تے جیڑا پوری زندگی نبی دے گیت گاوے سبحان اللہ سبحان اللہ ہون پڑھو تو آوے رلے پڑھ اتنا اٹھی تھے میرے کٹھے کہ مرشد سید باغلی شاہ سے دا فرمان ہے جو اپنے ساتھی کو ایک شعر لے پڑھاؤ جا جلدی کرو ایک شعر میرے کٹھے پڑھ دے خدمت کرے سوچا سادات پیرے سادات پیرے زینب دا بابا سادات پیرے جندہ جندہ پیرے ہاتھ چاہے سادات پیرے زینب دا بابا احمد دا پیرے زینب دا بابا سارے جلدی نال ادادہ روپے ویر لے اچھا چلو ساتھی گن سن سادات پیرے زینب دا بابا اوہے پہ آوے جو بھی سوالی کبھی حسن حیدر موڑے نہ خالی وہ کتنا امیر ہے
شربت پلاوے امن دا سفیر زینب دا بابا سارا تپیرے چند جملے قبول کرے صحیح جڑا بسم اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آل نبی اولاد علی زندہ بات آپ کو چاہیے بچاؤ اور حضور دی اولاد حضور دا لال حضور دا بچڑا سید پیان دے نبی دی نات سنا سید سونا بھی ہوں دے سخی بھی ہوں دے سید نات خان بھی ہوں دے سید عالم دین بھی ہوں دے آکھو آپ پیر سید ممتاز حسین شاہ سے نات پڑھ دیں میں کو آنکھن اور مناسب نہیں میں دا پڑھے نبی سیدھا بچڑا تے تو پتہ نہ ہوئے جو سا خدمت کرنی ہے پتہ کو کون آپ نات پڑھ دیں تو سارے